مسخر الجبال توحيدا كارقاقتت الله صحابوشن يرداش نبي صلى الله عليه وسلم يرداچو نبياتوچن باتقالا يرداچو إفراد الله بالعبادة اللهم بعبادة سينت بالله سيمك جاچو دع الله سيزرقو رخاءم لا شدام لا انكتم لا سيونو كالله يوتوم مچوتم لا سيونو ايقرارهم كلا ان الانسان لا يطغى ان رآه استغنى يعني الله تمكين رقاك وكشف الضر عن أيوب إن الذين قالوا ربنا الله ثم استقاموا ما أشركوا ما دعوا غير الله عز وجل وما ذبحوا لغير الله وما نظروا لغير الله كالله وجه لهالو أياركم كالله وجه بالله أين تلتلون كالله وجه بالله أين مكم ولا ترد مسألتي ولا تدعني بحسرتي إن كنتم مؤمنين لكن يا مؤمنوش كهوناتشو نصر متفلقوا مؤمنوش كهوناتشو الله لا يسمع አሁን ለምን ነስር አላገኘንም ይላል ሙሽሪኩ ለምን ነስር አላገኘንም ብሎ ኹድ በየዲ ያ ረሱላህ ከአላህ ውጭ ያለውን ድረሱልኝ ይላል ለምን ነስር አላገኘንም ብሎ ከአላህ ውጭ ላለ ሩበማ አንዳንዱ ለምን ነስር አናገኝም ይላል ዲንን ይሰድባል በዲን ያሾፋል ይሳለቃል ما في نصر قرطه وقت وارتحل في طلب العلم فما نال نور العلم إلا من رحل من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وسلم تسليما كثيرا أما بعد فقد جاءت في عدة أدلة أن الله أو جاء في عدة أدلة أن الله سبحانه وتعالى أمر نبيه محمد صلى الله عليه وعلى آله وسلم بالتبشير بالتمكين في الأرض والنصر كما قال النبي صلى الله عليه وعلى آله وسلم عن جبريل أنه جاءه كما في حديث أبي بن كعب قال بشر هذه الأمم بالتيسير والثناء وضبط والثناء أي الرفعة بشر أمتك بالتيسير والثناء ورفعة الدين والتمكين في الأرض فمن عمل منهم عمل الآخرة للدنيا فما له في الآخرة من نصيب في هذا الحديث أوحى الله عز وجل إلى نبيه صلى الله عليه وسلم أن يبشر أمته بالتيسير والتمكين والرفعة والعاقبة أن العاقبة لهم والعاقبة للمتقين الله سبحانه وتعالى جبريل لكو ودنا صلى الله عليه وسلم وحي أدرقوا أبصراتش أمهن أبصر الله أمشاتش اللاتش الله ينصراتشون الله سبحانه وتعالى ديناتشون كف يارقلاتشون هو الذي أرسل رسوله بالهدى ودين الحق ليظهره على الدين كله ولو كره المشركون وكفى بالله شهيدا الله قال قبطان النبي صلى الله عليه وسلم سيلكاتشو إظهار ليارقاتشون إظهار أرقواتشوالهم فعلا ብቻቸውን ተልከው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ያ ኡማ ላይ ረዳቸው ህዝቦቻቸው ላይ ቀልብ ከፈተላቸው ከብቸኝነት በኋላ አበዛቸው ከድክመት በኋላ አጠናከራቸው ምድር ላይ አመቻቻቸው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሞቱም በኋላ ይሄ ዲን ከመጨመር ከመብዛት አልተወገደም ከፀሐይ መውጫ እስከ ፀሐይ መግቢያ መዳረስ እስኪዳረስ ድረስ ما من بيت وبر ولا مدر إلا أدخله الله الإسلام بعز عزيز أو ذل ذليل
አንድም ቤት አይኖርም ምድር ላይ አላህ እስልምናን ቢያስገባው እንጂ ሁሉም ቤት ይደርሳል። ይህ ዲን ሁሉም ቦታ ላይ አላህ ያመቻቸዋል። ይህ ዲን إن الله زوالي الأرض فرأيت مشارقها ومغاربها وإن ملك أمتي سيبلغ ما زوي لي منها أي جمع لي الأرض الله مدرن تقللوا لي أسايين كالصحي موجات كالصحي مقبيا اللونا يا أمي ملكم زي درسال كالصحي موجات كالصحي مقبيا درسال ያልተዳረሰው ከሰሜን ወደ ደቡብ انتشار ቢያረግም አልገጠመም አማ ከፀሐይ መውጫት ከፀሐይ መግቢያ መሽሪቅ መግሪብ وصلت البشارات الانتصارات الإسلامية فهذا حق وحقيقة إن شاء الله سيبصروا بس نجر مكسته أيكرم أصلا فالنصر آت لا محالة ألا إن نصر الله قريب هو قريب أصلا ما هو آت فقط قال ابن مسعود كل ما هو آت فهو قريب ونصر الله أخبر الصادق المصدوق الذي لا أحد أحسن منه قيلا وأصدق منه حديثا بأنه نصر الله قريب ألا إن نصر الله قريب حتى إذا استيأس الرسل وظنوا أنهم قد كذبوا هكذا قراءة جاءهم نصرنا فنجي من نشاء ولا يرد بعثنا عن القوم المجرمين لكن السؤال لكن الدرس المهم كيف ننتصر كيف ننتصر على أعدائنا كيف ننتصر على اليهود كيف ننتصر على أعداء الدين الكفرة من اليهود والنصارى والمشركين وسائر أهل الأهواء والبدع الملحدين وسائر الطوائف هذا هو السبب هذا هو الدرس المهم وهذا هو الذي يهمنا هنا وليستنك أن يقبوا انديتنا ونصر من نارقوا من ناقين بالسبب من دنو نصر انديت فاتنا لنا وإلا الله دينون ينصرون بنيا باينصروا وليلا ينصرون ሁላችንም ብንሄድ አላህ Subhanahu Wa Ta'ala በራሱ ይነስራል دينه منصور دينه ظاهر وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين عزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ينصرهم الله عز وجل لكن كيف ننتصر أولا ننتصر بتوحيد الله إذا حققنا التوحيد حققنا الإيمان هذا هو النصر توحيدا كارقاقتت الله صحابوچن يرداچو نبيون صلى الله عليه وسلم يرداچو نبياتوچن باتقالا يرداچو إفراد الله بالعبادة اللهم بعبادة سينتو بالله سيمكو جاچو ودع الله سيزرقو رخاعم لا شدام لا ጭንቀትም ላይ ሲሆኑ ከአላህ አይወጡም ምቾትም ላይ ሲሆኑ አይኩራሩም كلا إن الإنسان لا يطغى أن رآه استغنى يعني الله تمكين أرقاج قال الله ولقد كتبنا في الزبور من بعد الذكر أن الأرض يرثها عبادي الصالحون أهل التوحيد والاستقامة هم الصالحون وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم ولا يمكنن لهم دينهم الذي ارتضى لهم ولا يبدلنهم من بعد خوفهم أمنا يعبدونني لا يشركون بي شيئا يعبدونني لا يشركون بي شيء نصر كفلك هنا تلقوا سبب يعبدونني لا يشركون بي شيئا مجمرا مجرشام له اللهم يا مچاچهم يعبدونني الله عباده ستاسገኝነው ለዒባዳው ስትደነግጥ ኢፍራድ አርገህ አላህን ስትገዛ ነው ቀንና ለሊት ሽርክን ስትጠነቀቅ ነው ተውሂድህን ኢማንህን እስልምናህን የሚያፈርሰውን ነገር ሐዘር ስታረግ ነው ከዛም በኋላ አላህ ካመቻቸህም በኋላ توحيدون تقومالله بتوحيد تازالله كشرك تكلكلالله بدينه تقومالله الله عز وجل يمكن لك قال الله الذين إن مكناهم في الأرض أقاموا الصلاة وآتوا الزكاة وأمروا بالمعروف ونهوا عن المنكر ولله عاقبة الأمور الله يأما تشاتشو بتوحيدنا كأما تشاتشو بهالام يقوموا توحيدنا عبادنا صلاتنا لله توحيد بملكام يزالوا هكذا كمطفئك لك
التوحيد هو الإيمان توحيد بلو مالت إيمان نكو إيمان ركنه الإيمان بالله والكفر بالطاغوت قال الله فمن يكفر بالطاغوت ويؤمن بالله فقد استمسك بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم قال الله الذين آمنوا ولم يلبسوا إيمانهم بظلم هنا توحيد أمنوا لا إله إلا الله بلو ذلك قالوا إن الذين قالوا ربنا الله ثم استقاموا ما أشركوا ما دعوا غير الله عز وجل وما ذبحوا لغير الله وما نظروا لغير الله كالله وجه لهالو أياردون كالله وجه بالله أينتلتلون كالله وجه بالله أيمكم سقاتهم لا يسيونوا توكلاتهم سبباتهم أدلم انت لا أدلم أهو النصر ميفلقوا سو أو ألتنصرنا بدو ميلو سو ربما بتتقوا مين مكاونو وهكذا ويبقوا كتب بالهاتو بسلتو ويبالو عتاد زججت ويدمو عندنا بكافروچም ይመካል እከሌ ከጎኑ ስላለች እከሌት ሀገር ወይ ደግሞ እነዚህ ነስር በዚህ አይመጣም ተወከል على الله سبحانه وتعالى وعلى الله فتوكلوا إن كنتم مؤمنين ትክክለኛ ሙእሚኖች ከሆናችሁ ነስር የምትፈልጉ ሙእሚኖች ከሆናችሁ አላህ ላይ ተመኩ አሁን ለምን ነስር አላገኘንም ይላል ሙሽሪኩ ለምን ነስር አላገኘንም ብሎ خذ بيدي يا رسول الله ከአላህ ውጭ ያለውን ድረሱልኝ ይላል ለምን ነስር አላገኘንም ብሎ ከአላህ ውጭ ላለ ሩበማ አንዳንዱ ለምን ነስር አናገኝም ይላል ዲንን ይሰድባል በዲን ያሾፋል ይሳለቃል ما في نصر قرطه نوك نصر كهونه متفلقوا إنا لننصر رسلنا والذين آمنوا حققوا الإيمان والتوحيد ولم يلبسوا إيمانهم بظلم قال النبي صلى الله عليه وسلم إنما هو الشرك بشرك إيماناتهم يالدبالك يتتنككوت كذا سلما مشاكتاتهم أتطيق أولئك لهم الأمن أمن على الله أمان الله يرقاتهم مشاكتاتهم ينصراتهم ስለዚህ ማን ላይ ነው የምንነሰረው አንድ ነፍስያችን ላይ ሁለተኛ ሸይጣናችን ላይ ነፍስያችን ሸይጣናችን ላይ መነሰር ካልቻለን ማሸነፍ ካልቻለን ይሄን ጦርነት ያንን ትልቁን ይሁት ካፍሩን አንችልም ነፍስያችንን በምንድን ነው የምንታገለው بالعلم علم ላይ والعمل መስራት ላይ والدعوه ወደዛ መጣራት والصبر صبر ላይ እነዚህን አራቱን ትግል ስናረጋግጥ ነፍስያችንን ጂሃድ አድርገናል ነፍስያችን ላይ ተረተናል ሸይጣንን እንታገላለን ሹብሃቱን ሸህዋቱን በመከላከል ሹብሃውን የሚያመጣብህን ብዥታ በዕልም ትከላከላል ሸህዋውን ወደ ስሜት ወደ حرام ሲጣራ በኢማን ትታገላለህ ሸይጣን ላይ ስትረዳ ሌላው ጂሃድ أما خاطئ صلاة قرطو لمن أن الردام إلى وهكذا راس عبادة لا صلاة لا يمتاقل يالشال راس طلب العلم لا يمتاقل يالشال راس جمعة لا يمتاقل يالشال كيف يقاوم العداء كيف يجاهد بالسلاح ስለዚህ ተምኪን ከፈለገን መጀመሪያ ተውሂድን ኢማንን እናረጋግ ይሄ ዲን በአጠቃላይ በርግጥ ይገባበታል ላኪን ተውኪል ለማረግ ያህል ነው ቆም ብሎ ማሰብ ያስፈልገው እንደዚህ الذين آمنوا ይሄ መጀመሪያው ኢማን ብሎ ማለት አላህን በብቸኝነት መገዛት አርካን الإيمان ማረጋገጥ ነው ዲንን ማረጋገጥ ወለም يلبس ሁለተኛም ሸርጥ አለው لا تخلط ኢማን ኖሯቸው ተውሂድ ኖሯቸው ተውሂዳቸውን የሚያፈርስባቸው ኢማናቸውን የሚያጎልባቸው ነገር ከሽርክም ከዛም በታች ያለው የተጠነቀቁ ሁለተኛው عنصر مهم ከመጀመሪያው ቢገባም ላኪን ኢፍራድ መደረግ አለበት الحذر من المعاصي والمخالفات تقوى ማለት ነው አላህን መፍራት ከማዕሲያ والله ከሚያስቆጣው ነገር መጠንቀቅ قال الله فليحذر الذين يخالفون عن امره ان تصيبهم فتنه او يصيبهم عذاب اليم كالله تزاز ميوتوت كنبي صلى الله عليه وسلم سنة ميافنقطوت يتنققوا فتنه እንዳይደርስባቸው عذاب اليم ይሄ الانتصار على الكفار كافروች ላይ انتصار ማድረግ አይችሉም አንተ በመዓሲ ወይን እንሰለስ በመخالف በቢድዓ ቆመህ ጂሃድ ለማድረግ ማስተማር ማለት ጠላትን አንተ ላይ ማመቻቸት ማለት ነው وانتم تعرفون صحابه رسول الله صلى الله عليه وسلم صحابوች ከነብዩ صلى الله عليه وسلم ጋር የወጡ ተውሂድ ላይ ኢማን ላይ ጂሃድ ከመሆኑም ጋር አንድ ነብዩ صلى الله عليه وسلم ትእዛዝ ስትخالف اجتهاد አድርገው መخالف ፈልገውበት ባይሆንም የተፈለገው እስከዚህ ነው ብለው اجتهاد አድርገው ሲወርዱ የተከሰተው አውቃቸው ቀኑ እንዳለ ተገለበጠ
ነስር የመጀመሪያው አግኝተው የነበሩት ያባረሩ የነበሩት ጉዳዩ ተገለበጠና ተገደሉ የደረሰው ደረሰ ይሄን በአጠቃላይ አላህ ምንድነው ወዴት ነው የመለሰው አወለማ አሳበትኩም ሙሲበቱን قد اصبتم مثلها قلتم ان هذا قل هو من عند انفسكم ራሳችሁ ችግር ነው እናንተ ናችሁ ያመጣችሁ እናንተ ናችሁ ትእዛዙን የተዋችሁ እናንተ ናችሁ ያልጠበቃችሁ ተባሉ اجتهاد አድርገው ቢሆን እዚህ ላይ قال الله ولقد صدقكم الله وعده إذ تحسونهم بإذنه حتى إذا فشلتم فشل على الله تداكماችሁ ለምን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትእዛዝ እንዳልጠበቃችሁ طيب ነብዩ ሰለላሁ በሁሉም በኩል የሚዋጋው ዲናቸው በሁሉም በኩል የሚኻልፋቸው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሲያወሩ አቡበክርና ዑመር ፊት ለፊታቸው ሲናገሩ ድምጻቸው ትንሽ ጮክ ብላ ድምጻቸው ጮክ ብሎ ሲሰማ ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ምንድነው የተባሉት يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون سراچو ውድቅ እንዳይሆንባችሁ ሳታውቁ ይሄ ድምጽ ትንሽ ጮክ ያለ ነው ከነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም قال ابن القيم رحمه الله في أعلام الموقعين فكيف بمن رفع رأيه على رأي رسول الله صلى الله عليه وسلم ورأي مشايخه ومن يقلده وآبائه وأسلافه على رأي النبي صلى الله عليه وسلم እንዴት ሊሆን ነው ድምጹ ትንሽ ጮክ ካለ ስራው ውድቅ ይሆናል ከተባለው በአጠቃላይ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ትቶ መዛቡ እንዲህ ብሏል ብሎ የሚኻልፋቸው ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና እየሰማ አልቀበልም ብሎ በሌላ ራእይ የሚቃረናቸው የመሻይኾቹን የአባቶቹን የቀደምቶቹን ንግር እያመጣ እንደዚህ አባቶች ግን አላሉም ድሮ ግን የነበሩ ሰዎች እንዲህ ነበር እኛ ወጀድና አባአና አላ ኡማ አባቶቻችን ግን እንዲህ በማለት የነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሱና የጣሰው ሰው ደግሞ እንዴት ነው የሚሆነው ሚን ባብን አውላ ስራው ውድቅ ሊሆን ቅርብ ነው ይህ ሰው እንዴት ነው የሚነሳው حتى إذا فشلتم وتنازعتم في الأمر تنازعتم እንውረድ የተፈለገው እንዲህ ነው አይደለም ብለው ማለታቸውን አላህ ተናዛዕቱም في الأمر طيب እኛ ጋር ስንት ኺላፍ ነው ያለው ስንት ንዛዕ ነው ያለው ስንት ቢድዓ ነው ያለው ስንት ተፈሩቅ ነው ያለው نصر የሚገኘው በኪታብ ወሱና ነው نصر የሚገኘው በአንድነት ነው قال الله يا ايها الذين امنوا اذا لقيتم فئة فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون واطيعوا الله ورسوله ولا تنازعوا فتفشلوا وتذهب ريحكم قوتكم واصبروا ان الله مع الصابرين هنا اسباب النصر ذكر الله كثيرا الله مزودك فلا ታገኛላችሁ በማዕሲያ አይደለም ከአላህ غفلا ሆነ አልተነሰርንም እናንተ እስልምናን ስለመውቀት ወይ ሙስሊም ስለሆንክ ብቻ ያ ካፍር ስለሆነ ብቻ ነስር አይወርድም ነስር የሚመጣው እነዚህ ነገሮች ተሕቂቅ ስታረግ اذا لقيتم فئة ጀማዓዎችን ኩፋሮችን ሙሽሪኮችን ይሁዶችን እኮ ነው የሚገናኙት ከመሆኑም ጋር ተመከሩ ነስር አምጡ እንዲህ ብላችሁ فاذكروا الله كثيرا فاثبتوا አንደኛው ሰባት ይኑራችሁ አላህ ዲን ላይ ጂሃድ ላይ ያኔ ሰባት አሁን እንደተባለው ነው የሆነ ሀገር መሪ ሰዎች ሰልፍ ወጥተው ጮሁ ምንድነው ሲባል ምንድነው ብሎ ሲያስጠይቅ አይ ፍልስጤንን ነፃ መውጣት አለባት ለፍልስጤን ብለው ነው የሚጮሁታል ነው እንዴ ብሎ አዘዘና ደውሎ ትልልቅ መኪናዎች አምጡና ጫኗቸዋል ወዴት ብሎ ሲል ወደ ፍልስጤን እንወሰዳቸው ነፃ አውጡ ሁሉም ሮጡ በዛ ቀን ሰልፉ ተበተነ የሚጮህ ሰው ነው እንጂ ጂሃድ የሚያደርግ የለም ራሱን መታገል ያልቻለ ሰው ነው ያለው ማዕሲያ ላይ ማዕሲያን መጠንቀቅ ላይ ጣዓ ላይ እስላማዊ የሆነ ተርቢያ ልጆቹን ማሳደግ ላይ ቁርአን ሐዲስን መቅራት ማሐፈዝ ልጆችን ማሳፈዝ ወደ ቁርአን ሐዲስ ዳዕዋ ማረግ እነዚህ አስባብ ነስር የሆኑትን መያዝ ያልቻሉ ሰው ነው በየቦታው ፍልስጤን ዋፊዳህ ወጋዛህ طيب ጥሩ ነው እኮ መሰማቱ ለወንድሞች ህመም መታመም ለወንድሞች ስሜት መሰማት ይሄ የኢማን ምልክት ነው ጥሩ ነው ግን በዚህ ግን ፈጽሞ አትነስራቸው እስከ የውም القيامة ዋይታ ብታሰማ በዚህ ነስር አያገኙ ነስር ማታገኙ ነስር ምናገኘው እነሱም አንተም ሁሉም ወደ አላህ Subhanahu Wa Ta'ala ተውበት ታረክ ነው توبوا الى الله جميعا ايها المؤمنون لعلكم تفلحون فاثبتوا على دين الله እንዴት ነው ሰላት الجماعه ላይ ያላቸው እንዴት ነው ሱና ላይ ያላቸው ይዋሉን አዳ አላህ
ጠላቶች መዋላ ያረክ በተለይ እነዛ ሐማስ የሚባሉ ሙጅሪሞች ሙስሊሞችን ደካሞችን ፍልስጤማውያንን እነዛ የሚያስጨፈጭፉ ነው የራሳቸው የተመቻቹበት ሐል ላይ ሆነው አያዲ ሱ ጥቁር እጅ ያላቸው ከማን እንደሆነ ማይታወቅ ሁሌም እነሱ ንጹህ ናቸው ሁሌም እነሱ አይመቱም ሁሌም የሚጨፈጨፈው ደካማ ሙስሊሙ ነው እዛ ጋር እነሱ ከልፍ ኢራን يوالون الإيران موالا يرقالو لشيعوش እንደዛ ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከሚያንቋሽሹ ነብዩ ሰለላሁ ባልተቤት ላይ ጣና ከሚያረጉት ሱና ጎዶሎ ነው ሱናን አንቀበልም ከሚሉት ቁርአን ጎዶሎ ነው ከሚሉት ሰሃቦችን ከሚሰድቡት ከሚያላግጡት እነሱ መዋላ ያረክ ነው ስለይል محزومون محزوم ولا تركنوا إلى الذين ظلموا فتمسكم النار وما لكم من دون الله من أولياء ثم لا تنصرون وده ظالم وجهك تتقى الله ينصرها لا تجد النصر نصر ماغنيا سبب تحقيق الإيمان والتوحيد والحذر من المخالفة ومن الاختلاف فاثبتوا واذكروا الله كثيرا لعلكم تفلحون واطيعوا الله ورسوله الله نعم ملائكتኛውን ታዘዙ ማትታዘዝ ከሆነ አንድ ቦታ ላይ ነብዩን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ከጣስክ ፍራ አንተ ሽንፈት እንዳትከናነብ ውድቀት እንዳትከናነብ በተለይ አውቀ እየተገለጸልህ وهكذا የምትሄደው በጅህልና ከሆነ የምትነዳው ባለማወቅ ከሆነ በዑለማዎች ማትሄድ ከሆነ هذا فشل اصلا ለዛን ዑለማዎች ሁሌ በዚህ ቦታ ላይ እንደዛ ጂሃድ ሲባል هل فيهم عالم كم فيهم عالم سنت عالم አለ كم في طبيب سنت حكيم አላቸው ሲባል 100 አለን 150 አለን ነርሱክ كم في عالم سنت في عالم አለ የለም ما في جهاد بدون عالم بدون علم جهل فاثبتوا واذكروا الله كثير لعلك واطيعوا الله ورسوله الله انما ملائكتኛውን ታዘዙ احذر من المخالفه تخذل مخالفه خذيلا ለጠላት የምታቀብለው ጥይት ማለት ጠላት ሸያጢን الانس والجن حتى ጠላት የሚዋጋ የሚመቃኘ ውድቀትን የሚመኘው አላህን የምታምጽለት ከሆነ ረተዋል አንተ ላይ እሱ ተረቶ ተመሻሽቷል እዛ ነው ኢላጅ الحسد ابن القيم رحمه الله ሲያስቀምጥ የሐሰድ ለምቀኛ መድኃኒት ምንድነው 10 ሰበቦችን ከምቀኛ ተንኮል የምትጠበቅበት قال الاستغفار የመጀመሪያው ተውበትና የመጨረሻው ተውበትና استغفار አርጋ አንተ لانه ما سلط عليك هذا الحاسد الا بسبب ذنبك ምክንያቱም ይህ ጠላት አንተ ላይ የተሰለጠው አዛም ያረገው የሚከታተል የሚመቃኝ ደስታ ማያስደስተው ሐዘንህ የሚያስደስተው ስትወድቅ ሲያዳልጥህ የሚሳለቀው ስታገኝ የሚቃጠለው ይሄ በአንተ ጥፋት በወንጀል የተሰለጠብህ ሊሆን ይችላልና ራስን ተውበት استغفار አርግ ነስር ለማግኘት وما اصابكم من مصيبه فبما كسبت ايديكم ويعفو عن كثير ولا تنازعوا اتجاجوا بدون አትሁኑ تعب العسي اذا اجتمعنا تكسرا واذا افترقنا تكسرت احادا እንጨቱን አንድ ላይ ሰብስበህ 10 11 15ቱን አንድ ላይ ልትሰበስቡ ትታገል አይሰበርልህ አይሰበር ማይል ነው ከተለያየ ግን ይሄ ራሱ ቡድና ይሄ ራሱ ጀማዓ ይሄ እዚህ ጀማዓ ነው ይሄ እዚህ ቢድዓ መሪ ነው የዚህ ተከታይ ነው ይሄ እነሱ አይመለከተኝ እኔ አይመለከተኝ ማፊ ነስር ولا تنازعوا ሰሃቦች ولا تنازعوا የተባለኛ ጋር ያለው ልዩነት እነሱ መሃል ኖሮ አይደለም ወይ ደግሞ 72ቱ ፍርቃ እነሱ ጋር ተገኝቶ አይደለም 73 بل الناس عندناچو على توحيد على سنة على كلمة واحدة لكن الزابوت على يسلة تشكاچو النورد هاي نطبق بميلو اميراچون سايتاززو سيقرو الله سبحانه وتعالى مكراچو ولا تنازعوا فتفشلوا اتلايو تداكمو تودقالاچو ሽንፈት ነው ውድቀት ነው ውጤት አልባነት ነው በልዩነት የሚመጣው ولا تنازعوا فتشوا واصبروا صبر طاعة الله يحتاج صبر طاعة الرسول جهاد الأعداء يحتاج إلى صبر ስለዚህ አኽዋን ስለተቸገርክ ብቻ አይደለም እኛ ምን ረዳው መዝሉም ስለሆነን ብቻ አይደለም አላህ ህክማ አለው ነስሩም ያፈጥንበት የሚያዘገይበት ህክማ አለው በአላህ ስራ አትግባ ለምን አትበል እኛ ራሳችን የነስር ሰበብ አስገኝተናል ወይ ነው ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም وهذا السبب الثالث ثانيው سبب ነው ባጭሩ طبعا ይሄ ዝርዝሩ መጥቀስ በጣም ብዙ الدعاء دعاء الله سبحانه وتعالى الله دعاء ማረግ እንዲነስረን الله وانصرنا على من ظلمنا
على من اعتدى علينا. وهكذا اللهم أنجل المستضعفين من المؤمنين، اللهم أنجل واشدد وطأتك على مضر واجعلها عليهم سنين كسني يوسف. يسوس دعاء نبر. وهكذا يبدر زمቻለ الله ቃል ገብቶላቸው እንደሚሰጣቸው ተከሰራላችሁ አላለም። አላህ ይሰጣቸዋል። ወኢذ يعدكم الله احدى الطائفتين انها لكم ወይ ንግዱ የወጣው ወይ ደግሞ ይሄ ሰራዊቱ ተሰጣቸዋል ብሎ አላህ ቃል ገብቶላቸው ተሰጣቸዋል እናንተ ከመሆኑም ጋር ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ማታውን እየሰገዱ ዱዓ ያረጉ ኢልሃህ ያረጉ اللهم ان تهلك هذه العصابه من اهل الارض لا تعبد في الارض ጌታዬ ሆይ እነዚህን ብታጠፋቸው ምድር ላይ አትገዛም አንተን ያንተ ባሮች ናቸው ያንተ ሙእሚኖች ናቸው ያንተ ደጋጎች ምርጦች ያሉት ናቸው ነስረን አዳሩን ነብዩ ሰለላሁ ዐለይሂ ወሰለም አጣክተከሻቸው ላይ ያለው ሪዳ ሲወድቅ ድረስ አሁን ሰው ዱዓም ካረገ ወይ መገናኛ ብዙሃን ላይ ወይ ጽሁፍ ነው ወይ እንትን ነው ማፊ ተضرع ወደ አላህ ተضرع የለም ኢልሃህ የለም ለይል ላይ አይደለም ስጁድ ላይ አይደለም صلاه ላይ አይደለም በትክክል ሙስሊሞች ጉዳይ አስጨንቆት አይደለም አብዛኛው ብዙ ሰው ፖለቲካ متاجره بقضيه المسلمين ሙስሊሞች ጉዳይ መነገድ ከለይኹዋን ሙስሊሚን እነሱ ተቆርቋሪ እነሱ እንትን ነው ሰብስቦ ለዚህ አውጡ ለዚህ አብዛኛው ጊዜ አይደርሳቸውም ንግድ ነው ሰው የተያዘው አላህ ማይፈራው تجار الحروب لكن ትክክለኛ ነስር ከፈለግን ግን ندعو الله سبحانه وتعالى بالنصر الله سبحانه وتعالى دعاء እናረጋለን الدعاء ليس سلاح العاجز ሰዎች እንደሚሉት የደካማ ትጥቅ ነው ዱዓ እሱ ራሱ ደካማ ነብዩ ሰለላሁ ደካማ ስለሆነ አይደል በልም ሙሽሪኮች እንኳን በዱዓ ያምኑ ነበር ሙሽሪኮች እንኳን መጥቶ አቡ ጀህል اللهم ان هذا جاء بقطع الرحم فاحنه الغداء ብሎ ዱዓ ያረግ ነበር ይሄ ዝምድናችን ቆርጧል ያዘው ዛሬ ዱዓ قال الله عز وجل إن تستفتحوا فقد جاءكم الفتح وإن تنتهوا فهو خير لكم وإن تعودوا نعود ولن تغني عنكم فئتكم شيئا ولو كثرت وأن الله مع المؤمنين يا كافر دعاء وما دعاء الكافرين إلا في ضلال دعاء سلا رقب تشارلم لكن دعاء كتوحيد كإيمان مظلوم كمهونقا هي من أسباب النصر كيف ننصر إخواننا وندمو تشاش نديثنا منصر إن شاء الله ندعو الله عز وجل لهم وهكذا إذا استطعنا الله باقرالن بليلا نقر ما درس كشالن متبابر كشالن تكاموشن مردات يفرسباتشون يتبدلوتن ماستقات هي نصر وليس النصر مجرد الكلام فقط نقر بشار لم نصر تكبارنا الشاهد هذه مذاكرة النبي صلى الله عليه وسلم نصر حقيقي عندهن عندما يتنقلون الله وكان حقا علينا نصر المؤمنين لكن هل نحن مؤمنين صادقين أهل التوحيد والسنة أهل الطاعة والاستقامة أهل التوكل والصبر يصبر يصنات يتوكل بالتبيت بزوجو تنش توكل كان يلاج الله ينصرنا لمين كان أكيد يلاج خلاص بتنتنوت ትንሽ እንኳን ሰብር የላቸውም كيف يكون تصبر طيب ወንድሞቻችን ሶሪያ ላይ ስንት አመት ነው ሰብር ያደረጉት ስንት ነው የቀመሱት ስንት ነው የሞቱት ስንት ነው የሆነው لكن صبر نصر على ان نصر الله قريب لكن في ለፊታቸው ያዩትም ነስሩን ጉዳዩን ወደ ሌላ ነው لكن ወደ ራስ መመለስ ቢኖር አንድነት ቢኖር ተውበት ቢኖር صدق እውነተኝነት ቢኖር فلنبشر بنصر الله سبحانه وتعالى هذا ليس كلاما موجها لفئة واحدة بس ولجهة واحدة لراساتنا مجمر كيف ننتصر كيف تريد أن تكون منصورا الحق ممتحن ومنصور فلا تعجل فهذه سنة الرحمن أنت ما دمت على الحق تمتحن ما دمت على الحق تبتلى ما دمت على الحق تفتن زينة فتنة وشالبو حقا يا ستون باطل لا يعلم رأسه يتفتنون قوم فرعون وهكذا ليلوچم احسب الناس ان يتركوا ان يقول آمنا وهم لا يفتنون ولقد فتنا الذين من قبلهم ان تكونوا تعلمون فانهم يعلمون كما تعلمون እናንተ ቁስል ቢደርስባችሁ ብትቸጋገሩ እነሱም ላይ ደርሷል እኮ ልዩነቱ ወተርጁና من الله ما لا يرجون እናንተ ከአላህ እነሱ ማይከጅሉትን ትከጅላላችሁ ይሄ ካለ ነው ከካፊሮች ምንለየው ኢማን ተወኩል ከአላህ መከጀል በአላህ መንጠልጠል ካለ فنحتاج أن نبني أنفسنا بالعلم والعمل جمرة زبرو ينشاط انقسكاسي كم يهون
حماس اندسمو حماس بيتشا ايه حماس ما هو. قال الإمام الألباني رحمه الله الحركة الموجودة الآن في الضفة حركة حماس ليست إسلامية، الجهال هؤلاء عملاء لإيران عملاء يمن لا يهوديዎች ሙስሊሞችን ይጨፈጭፋሉ። የሁዶች እዛ ቦታ ላይ ካነሱት ማይተናነሰውን ነገር ይሰራል። እነዛን ያወድሳሉ። ይመጣሉ ኢራን ሙጅሪም የሆነችው ሙስሊሞች የምትለያየው ሰሃቦች ላይ ጣዕን የሚያደርጉት ዲንን የሚያንቋሽሹት ሐቂቃቸውን አንተ ቅራ አንብብ ተከታተል። ዝም ብለህ እንትን አትሆን። ከዛ በኋላ ወደ እነሱ ተጠግተው ነስር ይፈልጋሉ። طيب የት አለ? ለምንድን ነው አይነስሩ? ለምንድን ነው አይመቱት? ነው ያለና ዘጋጅተናል። የት አለ ኦርዶጋን ነው የሚለው? ለምንድን ነው አይነስሯቸው እንደሚለው? ሌላው ሙስሊም አይነስሩም። ሌላው ማጠልሸት ዝቅ ማድረግ እነሱ እንትን አያደርጉም። መላናቸው ቅጥረኝ طيب የት አለ እነሱ? በል አሁን አንዳንድ ወንድሞች ሲነግሩ የሁዶች ጋዛ ላይ የሚወረውሩት ሚሳኤል ሲያዩት አንደኛው አንዳንዱ ያኒ ሜዲን ቱርኪያ ይላል። ቱርኪያ ከነሱ በሱ ይመታሉ። هذه طبخة في ظلام ጨለማ ላይ የተሰራውን ነገር አንተ ሲያሳውን አይገባህም። አንተ لا تكون مجرد إمعة، لكن እኛ በኪታቡ ሱና ነው ምናምን ትክክለኛው ነስር የምናገኝበት ሰበብ ነው። ተወኩል ነው፣ ተውሂድ ነው፣ ኢማን ነው፣ ዱዓ ነው፣ صدق مع الله عز وجل ننتصر على أعدائنا شياطين الإنس والجن. نسأل الله سبحانه وتعالى أن ينصر إخواننا في غزة، نسأل الله أن يفرج عنا وعنهم، نسأل الله سبحانه وتعالى أن يجعل لهم من كل هم فرجا ومن كل ضيق مخرجا ومن كل عسر يسرا ومن كل بلاء عافية. نسأل الله التوفيق والسداد والحمد لله رب العالمين.